téléphone juste avant de vous recevoir, chère Isabelle, et je lui ai dit la reconnaissance de la France pour ce qu'avait fait le sultanat d'Oman. Je veux également féliciter les services français, ceux qu'on ne voit pas et qui travaillent dans l'ombre et qui permettent justement qu'on puisse avoir ces résultats. Et ces satisfactions après tant d'épreuves, et je veux aussi dire combien la famille d'Isabelle a été admirable, admirable de patience, admirable de compréhension, de ne pas exprimer ce qu'elle ressentait et de tout faire pour qu'elle puisse obtenir la libération, faire confiance aux services français, au ministère des Affaires étrangères, au centre de crise, qui, une fois encore, puisqu'il y a eu plusieurs libérations d'otages depuis 2012, et je dois reconnaître que ce service du ministère des Affaires étrangères fait un travail tout à fait exceptionnel de soutien aux familles. Et puis, enfin, je veux dire que la France est un pays qui a une administration, qui a un État, et qui fait en sorte de ne jamais oublier un de ses ressortissants. Et néanmoins, les ressortissants français, dans des zones à risque, doivent prendre les plus extrêmes précautions et ne pas s'exposer. Il y en a qui sont obligés de le faire, c'est leur mission. Mais d'autres doivent être appelés à la prudence. Parce que nous savons bien ce qui est en cause, ce qui est en jeu. Et encore au moment où je m'exprime, il y a au Mali une opération qui est en cours et qui peut concerner éventuellement des compatriotes. Donc nous savons qu'il y a des risques et c'est la raison pour laquelle nous avertissons tous nos compatriotes, tous les ressortissants français, lorsqu'ils sont dans des pays connus pour les dangers qui peuvent exister, de faire la plus extrême attention. Mais aujourd'hui, c'est une joie et je crois que pour Isabelle, c'est un jour qui restera toujours gravé en sa mémoire, qui, je l'espère, effacera 5 mois de captivité. Mais 5 أشهر من الأسر ويشرف فرنسا أن تكون إيزابيل من مواطنينا وها هي عادت فخامة الرئيس السيد الرئيس والسيد وزير الخارجية أود بداية أن أشكركما كما ذكرتم فإن كمواطنين فرنسيين في الخارج فإن هذه مسؤولية كبيرة فرنسا دائما تقف إلى جانب مواطنيها أود أن أشدد على أنني كنت أعمل آنذاك على برنامج للحماية الاجتماعية وسعينا إلى البقاء حتى آخر لحظة في اليمن فنحن في فرنسا نتمتع بتعليم مجاني وعلاج مجاني ولكن هذا الأمر ليس صحيحا في اليمن ففي غياب التعليم والصحة فالأمور تتدهور باستمرار فكنت آنذاك كنت أستعد للمغادرة وكنت سأغادر بعد أسبوعين ولكن لسوء الحظ تم اختطافي لمدة 5 أشهر ولكن طوال هذه الفترة كنت أعرف أن فرنسا كانت إلى جانبي أود أن أشكر كل الذين عملوا على قضية على حالتي وأن أشكر كل الذين دعموا أسرتي والذين جاءوا إلى هنا بالأحرى إلى عمان والذين ضمنوا لي حريتي وشكرا لكم جميعا وأود كذلك أن أشكر كل الذين لا ما زالوا يعملون في الخفاء لضمان حرية الفرنسيين أود بدوري أن أعبر عن عظيم امتناني وشكري ولكن بعد غياب ابنتي لمدة طويلة أود أن أتعاطف مع كل الذين لا يعلمون أين أقاربهم فبعد 3 أسابيع فقط من اختطاف إيزابيل علمنا أنها كانت ما زالت على قيد الحياة هذا كان نوعا من الخلاص لأننا تمكنا من أن نعرف أنها كانت على الأقل على قيد الحياة وكذلك أود أن أشكر كل السلطات الفرنسية والعمانية وكذلك كل العاملين في
خلية الأزمة وكل الذين عملوا على قضية إيزابيل. أود كذلك أن أشكر شخصين، أحدهما فرانسوا وكذلك شيرين مترجمة إيزابيل التي احتجزت معها في البداية والتي ساعدتها وعانت إلى جانبها. أود إذن أن أشكر خلية الأزمة التي تحلت بروح تنظيمية عالية وقدمت لنا دعما ومعلومات باستمرار، لم تعللنا بالوعود والأوهام، بل كانت هذه المعلومات دائما مؤكدة. فحينما قيل لي أن ابنتي كانت حية كنت على يقين بأنها كانت فعلا حية. أود كذلك أن أشكر كل معارفنا، كل أقاربنا وكل الذين يعملون معي في المستشفى وكل عناصر الأمن الذين راقبونا وساعدوني وكذلك رئيسي الذي لم يطلب مني أي شيء، وكذلك ساعدني هذه البيئة المساعدة على صمود طوال هذه الفترة. كذلك أود أن أشكر جيراني وكل الذين يعرفونني والذين تضامنوا معي. وكذلك لحسن الحظ لم تحظى قضية إيزابيل بالاهتمام الإعلامي مفرط. أود أن أشكر الصحفيين الذين أدركوا أنه كان لابد من التكتم، وبفضل جهودكم عاشت ابنتي سالمة وعادت سالمة غانمة. هذه هي المداخلة الوحيدة التي سنقدمها، وهذا فقط.